حضرت بي بي ام سلمه سائڻ محبوب جي مٿان ڪلمو پڙهيو آ، ايمان آندو آ، مسلمان بڻي آ. منهنجا دوستو! طرحين طرحين جون آزمائشون شروع ٿي ويون، طعنا مهڻا شروع ٿي ويا. هي ڇا ڪيئي پنهنجو اباڻو دين تو ڪيئن ڇڏي ڏنو؟ منهنجي سهڻي حبيب هجرت فرمائي، مڪي جو شهر ڇڏي مديني پاڪ ڏي هليا ويا ته عشق وارا محبت وارا مڪو ڇڏيون سڀ مديني هليا. مڪي جي شهر ۾ گهر به هين، باغ به هين، بنگلا به هين، هر طرح جون دولتون ملڪيتون به هين، پر جڏهن پنهل نظر نه پيو اچي ته دنيا جي شين کي اتي ڇڏي هٿين خالي مديني پاڪ ڏي نڪري پيا. جڏهن منهنجي دلبر نبي هجرت فرمائي آ، حضرت بي بي ام سلمه سائڻ محبوب جي محبت واري عشق ۽ محبت جي ديواني رات ڏينهن روئندي ويٺي آ، ماني نٿي کائي، پاڻي نٿي پيئي، رات ڏينهن بيتابي ۾ اکين مان لڙڪ وهندا رهندا آهن. پيء ماء جو گهر آ، اباڻو پيڪاڻو گهر آ، پر اهو اباڻو گهر نٿو وڻي. رات ڏينهن تنوار مدينو مدينو پچار لڳي پئي. او منهنجا دوستو! حضرت بي بي ام سلمه جون مڪي ۾ سرتيون هيون، سهيليون هيون، هڪ جيڏيون سمجهائڻ آيون هن، اي ام سلمه! توکي ڪهڙو جادو لڳي ويو آ، ڇا جي لاء تون رات ڏينهن روئندي رهندي آن؟ هي اباڻو گهر توکي نٿو وڻي، رات ڏينهن محمد مصطفيٰ جي لاء روئندي تڙپندي رهندي آن. بي بي سائڻ روئي فرمائي ٿي، او اديون مون کي اها مت نه ڏيو، منهنجو پنهل وسارڻ جهڙو آهي ئي ڪونه. ڪيئن وساري ويهان مير مديني وارو، الا ڪيئن وساري ويهان. دائم دل ۾ آهي ياد پيغمبر پيارو، الا ڪيئن وساري ويهان. وينديس اوڏانهن ڪاهي، منهنجو جانب جاڏي آهي، الا وينديس اوڏانهن ڪاهي، جانب جاڏي آهي، وينديس. مشڪل مولا لاهي، شال ورائي وارو، ڪيئن وساري ويهان. او منهنجا دوستو! سرتيون سهيليون سمجهائڻ تي هن، پر ام سلمه جي اکين تان لڙڪ سڪن نه ٿا. منهنجا دوستو! عشق نالو ئي روئڻ جو آ، عشق نالو تڙپڻ جو آ، عشق نالو آ پنهنجي يار جي محبت ۾ سرتاپا بيقراري جو نالو عشق هوندو آ. منهنجا دوستو! يار جو ذڪر اچي عشق واري جا رونگٽا کڙا ٿي ويندا آهن. يار جو ذڪر ٿئي ته عشق واري جي دل بيتاب ۽ بيقرار ديدار جي لاء تڙپڻ لڳندي آهي. اليس وعدتني يا قلب اني اذا ما تبت عن ليليٰ تتوب فهان تائب عن حب ليليٰ فما لڪ ڪلما ذڪرت تذوب. او منهنجا دوستو! عشق وارا يار جو نالو ٻڌڻ، ذڪر ٻڌڻ سان بيقرار بڻجي ويندا آهن. عشق وارا چاهيندا آهن هر گهڙي پنهنجي يار جو ديدار ٿيندو رهي، عيدن ۾ عيدون ٿينديون رهن. سمجهائڻ وارا سمجهائيندا رهيا، روڪڻ وارا روڪيندا رهيا، مگر عشق وارا نه مڙيا سو نه مڙيا. چؤ الله. او منهنجا دوستو! بي بي ام سلمه سائڻ ٿي فرمائي، پنهنجي سرتين سهيلين کي ٿي فرمائي، پنهل اوهان ناهي ڏٺو، هوند ڪيو ها اوهان گهر به ڦٽوڙي، پنهل اوهان ناهي ڏٺو، او محل ماڙيون سڀئي لٽيو، مال ماڙيون سڀئي لٽيو، لٽيو زيور زرڙي ڀينر، ڪيئن وساري وو مان ويهان، اديون اهڙو ورڙي ڀينر، ڪيئن وساري وو مان ويهان. او پنهل اوهان ناهي ڏٺو اديون پنهل اوهان ناهي ڏٺو هوند ڪيو آ اوهان گهر به ڦٽوڙي پنهل اوهان ناهي ڏٺو او محل ماڙيون سڀئي لٽيو محل ماڙيون سڀئي لٽيو لٽيو زيور زرڙي ڀينر ڪيئن وساري وو مان ويان. منهنجا دوستو بي بي سائڻ روئندي تڙپندي ڪيترا ڏينهن اباڻي گهر ۾ روئندي رهي آ. آخر هڪڙو وقت اهڙو آيو جو عشق ويهڻ نه ڏنو، محبت ويهڻ نه ڏنو، اباڻي گهر منجهان اڪيلي نڪري پئي آ. ڪٿي مدينو آ، ڪٿي مڪو آ، مفاصلو آ، وچون جبل هن، ڏونگر هن، ريگستان هن، وسيا ناهي، قافلي سان گڏ ناهي، پر عشق بيتاب ويهڻ نٿو ڏي. منهنجا دوستو! اڪيلي عورت عشق ۽ محبت ۾ نڪري پئي آ، روئندي، تڙپندي، ڳوڙها ڳاريندي، لڙڪ وهائيندي، حبيبن کي سڏڙا ڪندي ٿي وڃي پئي. الله الله! محبت جي ماري دانهن ڪري چوي ٿي، منهنجي پنهل کي چئجو، منهنجي ڪري پوئواري، منهنجي. پيادل آيان پنڌ ۾، بي وارث ويچاري منهنجي پنهل. ڪيچن جو ڏسان تڏو، جيء ٿيو آ منهنجو جڏو وو ڪيچن جو. پنڌ پري بار وڏو، منزل آهيان ماري، منهنجي پنهل کي چئجو، منهنجي ڪري ڪا پوئواري. ڪين وڻي ڀنڀور اديون، عشق آهي شهه زور اديون، الا ڪين وڻي ڀنڀور اديون. جند ڪنديس گهور اديون، جند ڪنديس گهور اديون، وندر واڻي ساري. منهنجي ڪري پوئواري، الا منهنجي پنهل کي چئجو. حالت ياد ۾ هيڻا، سور وڌي ٿيا ٻيڻا، الا حالت ياد ۾ هيڻا، ڦڪيون ڪنديون ڇا ڦيڻا، اوکي اٿم.